أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. সকলে এইভাবে কোরআন পড়তে থাকেন, কোরআন শিখেন, না জানলে হাফেজ আলিম দিয়ে শেখেন, গ্রামের ইমামের কাছে শেখেন। কোরআন শিক্ষা সকল মুসলমানের জন্য ফরজ।